ولهم عشر حان والعالم دري. هيا هيوشي والحروف تناثرت مثل المطر في قاع دنيا دفتري، واخضرت الدنيا ماضيت وربت، واليوم بقتل لك ثمن منها طري. وجني رطبها لك حروف تسطرت، وادمج معاها اسمك وقايش واحتري. ما لا اذن سمعت ولا عين رأت من هكس اسطوري وشعره جوهري. وابوك له مني تحيه شجلت للمعلم الاجيال يا حروف اكبري، من جاز فافك له حروفي قد سمعت، والمصالح يا حروف ذكري. يبران يا سيد الرجال اللي سمت بالعلم اقوى منزله تتسطري، ونال حلمه في طريقه وزهرت دنياه لما قال جبران سيري. كل القوافي باسم جبران قد دعت، وباسم جبران يا معاني احجري. وكل الضيوف اللي الى القاعة عتت من شان خاطر حضرتك مش خاطري. كل الكواكب في شفافك شاركت، وانت الرئيس وكلنا لك عسكري. فرحتك فرحه في الكون انورت، يوصل مداها الازحر والمشتري. سلامتك. الله.